ارے من تو پدا اور بئے، ارے گڑا سالونک و بانور بئے۔ ارے دستا میں دستا بدے، ارے گڑا دیگہ بئے تا پلانی پول تو پیر بیتے، ارے رمضان تو۔ ارے گڑا سالونک و بانور بئے۔ ارے دل گوں ترا یو گھنٹے مردم کر رو جت کو۔ ارے گڑا گوں تو منا حیدر محبت۔ اے؟ یو پرا چیا آیا؟ ارے گڑا ماما گوں تو منا محبت۔ ارے مارا کر رو جت کو تا وا۔ ارے گڑا حیدر گوں تو منا محبت۔ تر مارا سیمانی واری، تر مارا چچا واری۔ اے مرچی پدا چچا مارا واری تا۔ من چے مدام شیری ورے تو؟ اے مرچی کم سے کم حیدر گیا تو مارا چچائی وارینتے نا۔ اے حیدر چچا نہ ورے تو سلمانی گرات۔ اے دگہ مصیبت میں سر بات آتکا۔ اینا تئی واسطہ ورا گامیشی شیر کاری گڑا، وار اللہ شکر اگر اچ مگو۔ گامیشی چیر ما نہ لوٹی، میرے شیر چائے وہ بدا۔ ارے بچہ، شیری چا گیس کا، گیس میدہ خراب کا۔ کار نہ کن، بلے بڈے روزے تکی بیاتا بچہ، کہیں نندی وا گامیشی بڈے روزے۔ دوئیں کاری مونے۔ ما با کارا نہیں، روزہ کا نہیں۔ مرچی حیدر ترا گوشتن تو، بلے تیری جتا۔ گڑا ہو نا، حیدر اچی سے ہمارا کارے گڑا۔ حیدر شی ایشاں کش، مارا کش نہیں۔ تو گڑا کارے بکنا، گڑا منا بلدیہ جمع دار کنا۔ اے ہما گو بھائی بلدیہ جمع دار کنا، گپے کنا، بلدیہ ما ادایا، ما بلے کمو شر رہا۔ پورا گنوک نہ آدایا۔ لوگ ء روپگا، حیدر ء کاتی روپگا۔ دگہ ما نہ روپتگا۔ آ بیاتکا نہ تا چاورگا، گپا گوشدار پدا گڑا۔ آ بیاتکا تا چاورگا۔ تو ادا مفتی ورگا، ترا کا بارے کس نوشی، تو یا جو چیز آرتے آتا، شکرے آتا۔ شکرے آتا، آتے آتا، پت ماتا پیسو دادگیں جسکاں تی گوارا۔ مفتی ورگا نہ آدایا۔ محنت من سنگت بھی کنگے ہو حیدر۔ تو ہمائے اتکگے تو یک کچھ پائے شکر آتا گڑا۔ تو ہو مزنی کاری کتا۔ تئی پتا مزنی دے روان تا۔ حیدر سومرے، حیدر ہما زمانے کا شتا، حیدر یک ٹیلیفون نہ کتا، گوارے حال نہ کتا، سجے کچا منی دستا بیتا۔ حیدر دست کچا، تو بھی۔ تئی دستا بیتا، تو پہلا مردم گوارے کمائی ورگا، گوارے لوگا ورگا ہو۔ حیدر نہ بیتا، حیدر یک ٹیلیفون نہ کتا، ادا سجے کچا منی سرا بیتا۔ تئی پتا راہ داتا 10,000 کلدار، 10,000 کلدار تی منگنی شتگا۔ تو پہلا بیات گوارے کمائی، گوارے لوگا نشتگا ورگ ورگا، منی پہ سچ ماہ پیسہ دا دگے ہو، جسکاں گوارا تو وتی گپ کاں کریے نشتگوں مسکتی کلایا، کیا کلایا درانے، دماغاں خراب کنگا تو سک ماما تا گسگا۔ آتے من سنگت نہ بیتا تی عزت کتا ہو، نیتی حساب گڑا گلگا بھی۔ گلیان؟ ہاں، چیئے؟ تو منی گد را داتا استریا؟ اناں من بے حال اے آدا۔ بے گداں بر استریا۔ آدا تو نہ آرے گڑا، ترا وتی بیات چات نہ بے۔ اے، نی شریں کار کا، کار کا۔ سجے کار گڑا یک مردمے سرا گڑا مزے گڑا نا۔ پر 3 سال، 4 سال لوگ نہ رکتا، ایک پر رہے۔ ترا وتی بیات کار نہ پر مئی سرا گڑا۔ آپ تی برات بلا بڑ نشتہ رائے دے۔ یہ آدا بارتے نی کاریتے۔ تو گندگے آدا کار ہے۔ تو تی براتا را شابت۔ پارٹی کو بگو بے، بگو بر شابت۔ 600 گڑا۔ او نا، ڈسکو کیا وارتا لگی دل نہ۔ بیا رے، بیا رے، بیا رے، بیا رے، نورا چا گھر کتنے کی چائے نورا۔ بیا رے، بیا رے، بیا رے، بیا رے، بیا رے، بیا رے۔ او بولو، بولو، چی بھی دے، بولو، بیا رے، بیا رے، بیا رے، بیا رے، بیا رے، بیا رے۔ بیا رے۔ دے منا، دے۔ دے منا، من بیانے۔ وہ جلدی استری کا ہو۔ جلدی استری کرتے ہوئے تیرے گپے گوشتے تریان۔ ہاں، چیئے؟ تئی مرد کنگائی منی گنے نی زدی آتی ہو۔ بچا آنی گپ کا تو پتے گیشی گپ مکان۔ بے چمپل کجا، چمپل من۔ چمپل اودے ایر پادے کا برو۔ بلے جلدی وہ استری کا بیان ہم شما روان نماز۔ تریان تے من گپے گوشا ہو۔ حیدر منی گنے تسلی لگائی۔ حیدر تسلی لگائی۔ نمبر ایک دیما۔ ارے بوتا ہوتی چند۔ اور بوتا چند۔ تو یار، بے لگے بے تو کی جاگے۔ ہاں، میں روک میں اور ٹھیک ہے نا برا۔ ہاں۔ چائے بتاؤ، ہاں۔ ماما ہو، ماما ہو، ماما بولے برا۔ چائے بتاؤ، ہاں۔ مردم چائے وانگا شتر گڑا نا۔ تجیں کارا یکے مردم کو گنوک بھی کو نبی گڑا۔ دین وتی بیات باری بھی تکا تقریر کن اسی۔ کسے آئے پرانے کو آمان، کو آمان نئے۔ چائے مردم وا، مطلب پیشلی والا کارا کن۔ یہ؟ بارے۔ اے، آ تو رانا استری تو وت نہیں چاور ہے۔ اے وہ چائے والا، والا چی بھی والا۔ ایرکا چائے، ایرکا، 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 ایرکا۔ اے کتا، پدا، پدا وہ چائے والا، پدا روپا والا۔ ایرنا برو روپی۔ ارے بلدی والا ہمیں وہ نہ، ہمو روپا، روپا، روپا پتی لوگ دا پر تو کون سی ماسی ناگانا چا۔ انا بلدی والے تو نہیں تو پتا۔ چلا لاپ کرے، برو، برو، شروع۔ چائے والا، والا، برو۔ والا نا۔ اے والا مردم ہے۔ تئی ماں، تئی برات ماں نہ ملگ ءَ۔ اے ماں کو بے برات میں نام اگرے پدا۔ یکے۔ یکو بے روک رو۔ مت نہیں چاہ ورگے۔ تا رات استری وت نہیں دے۔ ایسا عیاشی کا۔ ایو نا کمو کوپ چاہ وارتا گڑا۔ اے ماں کو بے جاگے رو گھر پہ۔ ارے اعجاز۔ اتی زانا چاہ پک گتگا بھائی۔ تو روپ روپ رند تو کایا نہیں ورے گا۔ بیا یار چاہ پک گتگا بھائی، اینی گڑا آلے گڑا۔ ادھر روپ گت کا چاہ ورگت کے رشتے دا۔ چاہ برتگا بے عزت کتا گڑا۔ سمجھے کہ چیا؟ یہ گڑا چاہ کئی واسطہ تو بنیتگا؟ یک پری بروپی نان پتکا، دو ایک پتکا پدا کے لاپ کا۔ نی اے ارو آ راج تر نشتے چاہ ورگی۔ من گوشگا تھا، کم دم کنا، سوبی نے روپا، چاہ ورا پر روپا سے انا ورا۔ انا اے، چاہ پاکتگا ورا۔ من یک گپے کنا، تو سرپد نہ بے، تئی برات نشتگا، تو کو آدا برو۔ آ چاہ ورگے، آ بھی چاہ ورگے۔ شو نہ، وتی اسد پشت من راہ دا۔ بلے نی ای چیئے بلا نشتہ نے چاہ ورگی۔ ارے بلی کم چاہ ور اندر پر کار کن۔ انا، روپ پدا ناری کنے درو اور پہ۔ ناری کنے، آؤ۔ وڑے مردم ہے۔ برو، برو۔ منے آگا پہ ہل دے، ای کدگی نے گودانی استری دے کا شتا۔ کجے؟ ہاں، وہ گودان بیار بگو کرا۔ بڑے اکا دے، بس وہ نماز پچ کپا۔ اے آدا، برو بیچاری۔ ارے، پدا کجا ماں برو؟ آدا تو بیا، بیا، یل دے، بیا، یل دے تو منی گپا دیر۔ ہاں، بابا، بابا، تو برو بیچاری استری والے کر رہے ہیں نا۔ ما زان چاہے زان بے آئے نا برا۔ آقا۔ اے، اچوتا استری والے کرا بیل شیا۔ کرا گوشا نا، کم انگو آنگو کانا، اور تو گڑا ہی زانے۔ بس بے فکر بے برا۔ تو برو چے، برو۔ اے تو اے رے، پدا کہے روپ چمچو برا، مزے برا۔ برو، برو، برو۔ چمچو برا۔ نہیں، نہیں، مرچی ترا گوشتگی نہیں تو بھی۔ لیان تو سرپد چیا نہ بے، اکا کار سوچگی نے کر، ہمائی مات کرے، اپنی کار ہیں۔ او کار، کار میں گندگی نہیں۔ بلے تئی ہمیں اصل تو کٹکا نا، من ہچ نہ لگا گئے۔ بلے آ گپ ہل دے تو من اے بگو، لوگ تو کا مشوک کئے مشی؟ یہ مشوک رمضان مشی نے کئے مشی؟ گڑا ای وڑ مشوک مشی سجے پسیل گئے تگی؟ یہ مسوبی آپ ری سپا کو پسیل در پدا جتگی؟ انچو مشوک مشتا ایشیا پورا الٹی کتا۔ آ مو نزانا نی، ای مشوک کو ایک بہانے، بلے تئی جن دگے کٹکے، من دگے کٹکے نہیں، منی دگے کٹکے نہیں۔ گندگے، گندگے ایدا۔ پسیلہ صاف کن، پسیلہ صاف کن۔ یہ وڑ بکانا۔ دنیا۔ او من گوشتا گویا ہمیں۔ من تی گویا استری دے۔ یا بلے من ضد بڑی دلائیں۔ من تی مامی مردمی، دفتری مردمی، قومی مردمی، خاندانی مردمی۔ گویا استری دے۔ گویا استری دے۔ من تی نوکر ہے۔ من تی گویا استری دے اوکا۔ قومی مردمی ہے یار۔ چار کونسلر من پجا کاری۔ ایشی بلے ہما ضد دل آیا۔ ڈربیلو والا کہ من ترا، من گوشتا کہ زیادہ دیر نندگے مکنے۔ و مرچی من ہما ضد کشگائیں۔ تو اگر ضد کنے، گڑا من بھی تئی گونے ضد کنے، زن تو چی گوشتا؟ من معمولی مردمی، کپتگی مردمی ہم۔ من زنے ہدے تو من پرمائے گودی چیز دے گا۔ تو من گونے ضد کنے، من تئی جنین زمینی حق نہ دیاں، گڑا بے بو ودی۔ من بھی تئی گونے ضد کنا۔ من کپتگی مردمی نہیں ہاں۔ چار کونسلر من پجا کاری، من قومی مردمی، علاقہ معتبری مردمی، او تو من ہدا پرمائے گا، گودی چیز دے گا، من گوارا جی مجبور نشتگا۔ دیگہ من تئی شکل واسطے ننجا جا۔ شادی مان کا ہے۔ گودا استری بدی ہے؟ گودا استری بدی۔ بدی برو گودا استری دے وت برو۔ من جانا تئی گودا تیرے غلام ہاں۔ اگو تا کنگی نہ گڑا، ہمودا بگوتے من نہ کنا گڑا۔ من قومی مردمے زنے، من کپتگی مردمے تو، تو، من تو، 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 لت مواری، من جنگ مکا۔ تو، تو، ماما لت تو ہمیں دتا تو نہ گڑا۔ مدیا برو بیا، برو بیا۔ برو، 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 گودا برے نہ برے گڑا۔ تو ترا کوچا نہیں۔ برے نہ برے گودا استری گڑا۔ ما نہ برے گڑا۔ ما نماز آ رہا۔ کائے نماز آ رہا تے؟ حیدر گڑا۔ آئی مدنی شکل نمازی شکل ہی آؤ۔ تو گڑا بگوتے من نرواں ہمودا گوشتے گڑا۔ آئی گود نے تو چی جنگ کنے گائے؟ من جنگ کن سنگت منی من حیدر من۔ من ترا گوشتے تو آجا من گڑا ٹسل گیر گائے۔ تئی ٹسل ہم نہیں کر کنا تو ہمیں ورا کنا۔ ماما لت ورا ہو۔ مکا میں تیرے گوشتے ما پیری مردے من بے عزت کنے۔ گڑا ہمیں کم تا جانا گانا تا بجنا بھی ما میا۔ ہاں، صحیح مسئلہ چیئے؟ مسئلہ من ترا گوشتا۔ چیئے گڑا؟ اصل حیدر وتی ضد کشگائیں۔ تئی گوما نا؟ ہما روچی کہ ما، منی علاقہ اتکا آنگو دبیلوا۔ ہما ٹیما من گوشتا کہ دے نندگے بکرے ہما ضد کشگائیں۔ تو پدا آئیے مسئلہ زیرگا دائے گا۔ تو ما، منا آ مسئلہ کو کار نے، تو گد میاتے نا نماز رو۔ نماز نہ روتی، آ ضد کسے تو برتی نا۔ تو چیا وہ لیڈر کچے تو جی دے۔ والا ترا دے کے جاگہ ترا داتی، تو برے من برے۔ تو ورگا نہ؟ کئے؟ تیلاپا۔ ہاں، وتی کے برے گایا۔ وتی کا ورگا۔ ہاں۔ ہفت ماہ بھی، ہفت ماہ بھی ہمیں گوارے لوگا کب تک تا لج نہ کن گرا۔ اللہ، گوارا کچا من دے گایا۔ تو دے گئے ہو۔ اے، ہاں۔ گوارا میں دنیا زمین نہ دے گایا۔ میرا زمین ہے حق کا۔ اے حیدر من گوارا چوکا نا۔ حیدر خدا بے گوارے، گوارے، گوارے کسی زمین نہ بلوٹ۔ کجا گلی ہے، کجا گلی ہے؟ آئے، آئے، ماسی آوے تو گپے کنا، ماما گپے کجا؟ ہاں، ہاں، بگوش۔ ماسی ما بگو مزاق ہے، تو ماسی کو منا آرے جتا، کو تو پتہ لگتے نہیں۔ جنگے نہیں، بگو منا، منا جتگی شیا من نہ بگے۔ پتہ کو شپا وابے تو کا ڈنڈے دی ما سرا جنا تو کچھ نہ۔ اے ہی نہیں تعریف سے ہی وجہ نہیں۔ ماسی۔ ماسی۔ ہاں، چیئے؟ اے ہاشم وا۔ ہاں۔ چیئے؟ ماسی۔ ہاں۔ آدا میڑگا، اچو میڑگا، اچو۔ آدا رمضان میڑگا؟ آؤ، ناگیشگا منی گوما کیلا۔ چل منی چمپل پادا کنا، رو من بار بار۔ جلدی رو، جلدی رو، جلدی مکا۔ یا اللہ، اے بھائی رمضان چیئے جتا اشیا؟ مطلب حیدر مت کو۔ کہ اچھی بڑے کریں، مزانا حیدر کب کرتے آدے۔ اے، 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 نزدیک کا؟ یا اللہ۔ تو چپل آتی، جلدی بیا۔ کجا اے، نا، جلدی بیا، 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 بیا۔ برے۔ حوصلہ صحیح نہیں، ہی من گنے زد کشگا یا۔ ہما ٹیما منا، منا زمین نے مسئلہ نی، بے ہوتی زمین نے بگے۔ میں گپا گوشا، ماسی جی نے آواز آئے گئے۔ ہاں۔ ماسی جی نے مزاق ہے ہو۔ اگر تو نگو نا، ہاں۔ لتے نبی تو لتا پر تو شپا وابے تو کہو گپا گوشا۔ ہاں۔ بگو مزاق ہے نہ کہ ما گوتا دوئیاں لوگا چگل لینی گورا شپا مسیتا واب ہے۔ ہاں، ارے۔ آؤ نا۔ یہ گلے نے کبھی آسرا نہ تھا۔ سدی، سائیکل لائے، بلاش پہ آؤ۔ ماما، ماما برابر ہے، پہلا، پہلا، پہلا۔ ارے ماما بس ہاں، گوشتا، حیدر کی نہ ملنے بروچا، نہیں، نہ، مطلب، پیسہ حق پہلی کا ہوتی۔ نہ، ایدا ملنے میں گپا گزار۔ اب ازا گڑا سرپر واسطہ کپتا، گودے ہمارے نہ بوتگا۔ ہمیں ماہنے ویڈیو کے مطلب۔ پلے، پلے۔ اے، وڑے دو بندے مردم کرا۔ ہاں۔ شبہ کوالا تو آتا، میں نام آگے لگے، ماما، ما جنگا ہے۔ اے، سر جنگا نہیں نا۔ گودا، گودا کا دستے ہے میں۔ ما تو ماما دا آیا تھا۔ ما آیا تھا، کپتگا من کلا کجی شی کلا ہے۔ کلا انگا کپتگی سے بس۔ سرے ہاجا رستہ من چھتگی۔ ما دگہ بیجا دیتگ۔ اے، برو یہ گودام برے استریا، گواتے نشتا۔ بتائی ماگو ماما، بندے ماگو ماما وزا ہے۔ بلی، بلی، بلی۔ اسی گپا مزے، اینی مردم ہے۔ ہی حقلہ۔ وہ اے بنائے دو بندے مردم ہے۔ ما جاتا نا، ایسے کسی دروگے بندے۔ تایا جان، شانی لوگا دروگے مشین نے، دروگے شانی لوگا بنی۔ دروگے دلا چا، بارے سی بیتا۔ بلے۔ اے سک مڑتگا۔ اے چہ مڑتگا، گولا چشن تو چی دروگ بند اتکگے دا؟ ماسی، منی گوار دوشکنی اسپتال ءَ برتگا۔ وتی مرد اکلا کپتا، وتی مرد جانا۔ یا اللہ، اے ندو اسپتال ءَ برتگا، ما صحیح نے؟ آؤ، ما اتکتی حال دے گا۔ او بابی، برے ما ادھر حال دے، ما رواں چارا اسپتال بھئی حالات چی ہیں، بیدا۔ صحیح، صحیح، ما پیدا کہاں سی۔ دلیان کو شو؟ ما گوشتا برو کجا گا جن، کجا شتا دلیان؟ وہ، تو کوا شتگے؟ ما ادا ڈن است چیئے دانا؟ من ترا گوشتا ایچ بگو گودا بیار۔ نماز اچ ما لیٹ بیتگا۔ یا اللہ، تی گود پرتے تے استری، انو کی استری بہمانی کارنتے، انچو کارنتے۔ ایسے من نماز و پس کپتگا۔ بلے دلیان، من ترا یک گپے گوشاں، من اے لوگ ءِ توک ءَ نا، گندئے اے لوگ ءَ یک بے نمازی من دیست نا، گڑا آیانی خیر نہ انت۔ ہاں، شر، شر، من نماز کنیں، ہاں۔ منی لوگ ءِ توک ءَ درا نماز بکن، ہاں، شمارا گوشگ ءَ ہاں۔ کنیں، گڑا من چے بگوشاں، مزن مسلمان نے، ما بھی نماز کنیں۔ بے نمازی ما تو مگنداں، من سک کنتیں۔ بلے یک گپے ترا گوشگ ءَ ہاں۔ ما رواں کہ یا آشو متکا۔ من گوشگے کہ منی ندو کا دوشیگی نے برتگے اسپتال ءَ، انگت تک نیارتگ۔ ندو؟ آؤ۔ برتگے اسپتال ءَ؟ آؤ، گوشی کہ جند لاپ پر رے، بری چون کپتگ، بے ہوش برتگے۔ آؤ، آؤ، برو، اے وڑی نیکی کار بکن، نہ، من رواں۔ نیکی کار ہر وقت بکن۔ آؤ، من رواں۔ بلے نماز ترا ضرور کنگی دیان۔ نہ، من کناں بلے نماز۔ اے لوگ تہا نا، آ دوئیں مرد کائیں نا۔ آؤ، آؤ۔ اگاں آ نماز نہ کناں، آیا ما ادا لوگ توکا نیلا، من ترا صاف کناں، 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 درو کناں، کناں۔ رندا زار نہ گرے کہ منی براتو گلے تا۔ او، ادا بے نمازی نبی۔